مەن گۈلنار، دادامنىڭ ئىسمى ئۆمۈرزاق، ئۆزۈمنىڭ ئىسمىم گۈلنار، گۈلنار ئۆمۈرزاق. ئىلى قازاق ئوبلاستى، شەتچەل ئاۋدان، سەكسىمۇل يېزىسىدىن. 78-يىلى 8-ئاينىڭ 11-ى. 2015-يىلى 12-ئاينىڭ 9-كۈنى تۆتىنچى بالامدا. ياكى قورساقىمداغى 6 ئايلىق بالانى، جاڭاغى ئۆزىمىزنىڭ يېرىدىكى سەكسىمۇل ناھىيەسى دېدىمىزغۇ؟ دېدۇققۇ؟ ئاشۇ يەرنىڭ تۇغۇت چەكلەش ئورنىدىكىلەر ئارتىمغا نېمە، ساقچىلارنى جىبىرىپ، تۇغۇت چەكلەشكە ئاشۇ بالىنى چۈشۈرىمىز دەپ، قايتا-قايتا ساقچى بارىپ ئۆيۈمگە، كۈندە بارىپ، ما بالىنى چۈشۈرمىسەڭ، باختىيارنى تۈرمىگە سولايمىز. ئاندىن كېيىن سىلەرنىمۇ، سىزنىمۇ تۈرمىگە سولايمىز. ما بالامنى قورساقتا تۇرۇپ، 6 ئايلىق بالىغا مېڭىنى ھۆكۈم سالىمىز دېدى. ئاندىن كېيىن مەن قوشۇلمىدىم-دە، ئەمدى بۇ 6 ئايغا جان پۈتۈپ قالغان بالىغا مېڭىدا ھۆكۈم سالسا، مەن ئۆزۈم قانداق بولىمەن دەپ، ئاشۇ نېمە قىلىپ قاچارسىز ئەمدى مانداق نېمە قىلىمەن دەپتۇ. ئاشۇ تۇغىمەن دېدىم-دە، ئەمدى بۇ بىر جان. مەن خىزمىتىم بولمىسا، مەن تۇغسام، مەن بالامنى، ماڭا يولدىشىم باقىدۇ، سىلەردىن 10 تىيىن يەمىدۇق، سىلەر 10 تىيىن بەرمەيسىلەر دېسەك، ئاشتا قاچارساڭلار، سىزنى تۈرمىگە، يولدىشىڭىزنى سولاۋېتىمىز، كېسىۋېتىمىز، دېدى. ئاندىن كېيىن 2015، 12-ئاينىڭ 9-كۈنى مەجبۇرىي ئاشۇلار ماڭا قەغەز چۈشۈرۈپ، مۇشۇ بالىنى، 6 ئايلىق بالىنى شاپچال ناھىيەسىنىڭ چوڭ دوختۇرخانىسىنا ئاپىرىپ چۈشۈرۈۋېتىمىز دەپ، ئەشەگە مېنى يېنىمغا بىر ئىككى ئادەمنى ئالىپ، ئاشۇ دوختۇرخانىغا ئەۋەتتى. ئەۋەتىپ، ماڭا تۇغۇت چۈشۈرىدىغان، بالا چۈشۈرىدىغان بىر دورانى بەردى. بىر بوتۇلكىدىكەن، ئەمما دورىلارنىڭ نېمىسى يوق. ئانىڭدىن كېيىن بىر بوتۇلكانى ئىچكۈزگەندە 3 كۈن توس دېدى. بالا چۈشمەي قالدى. چۈشمەي قالدى بالا. ئانىڭدىن كېيىن جانىم قىينالىپ، ئاغرىپ، شاپچال ناھىيەسىدىن غۇلجىغا يۆتكىدى. غۇلجىغا يۆتكەپ، غۇلجىنىڭ چوڭ دوختۇرخانىسىدا ھېلىقى ئوپېراتسىيە بولغاندا ھېلىقى بىردېمە بىلەن مۇنداق بالىنى پارچىلاپ، مېنى ئۆزۈمگە ناركوز سېلىپ، مېنى مۇنداق ئۆلۈك سىياقلىق ھوشۇمدىن تاندۇرۇپ، ئاشۇلا. ئانىڭدىن كېيىن بالىنى پارچىلاپ، پارچىلاپ، نېمىنى، بالىنى پارچىلاپ ئاپتۇ. ئۇنى مەن ئۇقمايمەن، ئەتىگەن سەھەردە كىرىپ كەتكەن ئانىڭ ئىچىگە، ئەمما مەينىمنى بىر ئوكۇل سالدى. قول-ئايىغىمنى تاڭىۋەتتى. ئەمدى ۋارقىراشقا بولمايدۇ، قارشىلاشقا بولمايدۇ. ئاندىن كېيىن بىر ئەيتىۋېر، بىر ھوشۇمنى بىر جىغاي دېگەندە بىر نېمە ئوكۇل سالىۋېتىدۇ. ھوشتىن كېتىپ قالىمەن، ئانى ۋاقىتتا بالىنى چۈشۈرۈپ بوپتۇ. ئۇنىڭدىن كېيىن مەن ھوشۇمنى يىغىماي، قان كېتىپ، ئاغرىپ، ئاشۇ سەھەردە كىرگەن ئادەم تۈنكى سائەت 12، 1لەردە ھوشۇمنى يىغىپتىمەن. ئانىڭدىن كېيىن مانا بىر سىڭلىسى كېلىپ، يىغلاپ، بۇ ئۆلۈپ كەتتىمۇ دەپ دوختۇرلارغا دېسە، ۋاي، ئۆلمەيدۇ، ھوشىنى يىغىدۇ، دەپتۇ بىر دوختۇرلار بار، ئاشۇ. بالامنى ھېلى چۈشۈرۈۋەتكەن 6 ئايلىق بالا ئوغۇل بالىكەن، ھېلى سالاپانغا ساپ قويىدىكەن، گۆشتەك توغرايدىكەن، ئۇنىڭكى قولىنى، پۇتىنى، ھەممە يەرنى. بېشىمغا قول قويۇپتىكەن، سىڭلىم ياشىرىپ قويۇپتۇ ئۇنى. شۇنىڭدىن كېيىن بالىنى چۈشۈرۈۋەتتى دەپ، سائەت 12دە سەن ئۆلۈپ قالدىڭمۇ، بىر كۈن بولدى، بۇ ھوشۇمنى يىغمىدىم دەپ، ماماغا تېلېفون قىلىپ، ئانىڭدىن كېيىن سائەت 12، 1لەردە دوختۇرخانىدىن بىز ياتماي يەنە چىقىپ كەتتۇق. تۇغۇتنىڭ چۈشۈرىدىغان پۇلىنىمۇ ئۆزىمىز تۆلىدۇق. ئانىڭدىن كېيىن قانسىراپ، بالىنى ئالىپ، ئاشۇ يەردە بىر نېمىگە ئاپىرىپ، ئوراپ ئاپىرىپ قويۇۋەتتى. قانداق قىلىمىز ئەمدى؟ بىر جان، تىرىك جان چۈشۈرۈۋەتتى. روھانىي ياقتىن چۈشۈپ كەتتى. ئاشۇندىن كېيىن چىقىرىپ كەل، چىقىرىپ كەلگەندىن كېيىن بىر 2 ئايغا يەتتىمۇ، يەتمىدىمۇ، شۇ پىلانلىق تۇغۇتنىڭ ئادەملىرى ئەمدى ئۆزىمىزنىڭ يېزىدا ئۇ بولسۇن دېگەن بىر خوتۇن بار. ئېركىنتاي دەيدۇ، گۇڭشۇ دەيدۇ، بىزنىڭ گۇڭشۇ دەپ بىلەمسىلەركەن، گۇڭشۇ دەيدۇ، دادۈيدىن يۇقىرىدا. ئاشۇ گۇڭشۇنىڭ ئادەملىرى بىر خىتاي بار، ئەر. ئاشۇمۇ بارىپتىكەن، ئەمدى سەن قورسىقىڭدا بالا تاغ بولىدۇ، بىز ساڭا يۈزۈك سالىمىز دېدى. يۈزۈك سالىمىز دېدى، مەجبۇرىيدە. شۇنىڭدىن كېيىن دوختۇرلار تەكشۈرۈپ كۆرۈپ، بۇ ئادەمگە يۈزۈك سالىشقا بولمايدۇ، بۇ ياتىرىنى ئوپېراتسىيە قىلغاندا بەك يوقىتىۋەتكەن. گۇەنزىما بىر نېمىنى سالىپ، سورۇپ نېمە قىپتۇ، بىز خەتەرلىك دېسە، بۇلار چوقۇم سالىسەن دېدى. ئاندىن كېيىن يۈزۈكنى سالدى. يۈزۈكنى سالغاندىن كېيىن، ئەمدى قورقسازغۇ، ئۇ يەردە بىلىسىزغۇ، سالغۇزمايمەن دېيىشكە بولمايدۇ. ئەمدى سالغۇزماي تاغ كۆتۈرۈپ قالساڭ، تاغاشتا ئىشلار بولىدۇ. ئەمدى ئەرىمنى، بالىلىرىم، باشقا بالىلىرىمنى ئويلاپ، ئەمدى ئۇلار گۇناھ بولسا، ئەمدى مەندە ئەمەسقۇ، خىتايلارغا، ئاشۇلارغا بولسۇن ئەمدى. ئەمدى بىر جان تاغ بولۇپ قالدى، ئۇنى تاغ نېمە قىلمىسۇن دەپ، يۈزۈكنى قويغۇزدۇق مەجبۇرىيىتىدە. كەلگەندىن كېيىن ئاغرىدىم، 2015تىن باشلاپ، ئە يېرىم ئاغرىدى، ما يېرىم ئاغرىدى. ئاندىن كېيىن شۇ ماۋۇ قازاقىستانغا 2017دە ئالاش-زاپىران بولۇپ، ما يولدىشىم كىرىپ كەتتى. بۇ سايچىلىق قىلدى، ما قازاقىستان بىلەن، ما نېمە، غۇلجىدا تۇردۇق بىز. غۇلجىغا چىقىپ كەتتۇق، بالا چۈشۈرۈپ بولۇپ ئاغرىپ. غۇلجىغا بارغاندىن كېيىن بۇ ماياققا كاماز بىلەن كۆكتات يۆتكىدى، ئاياقتا مەن قازان، ماياقتىن بارغان زاتنى ئاياققا مەن ئوپتوم دەيمىزغۇ، پارچىلاپ مەن ساتىپ ئولتۇردۇم. ئىككىمىز بىرلىشىپ سودا قىلىۋاتقاندا، مانا شۇ قازاقىستان تېررورىست مەملىكەتكە چىقتىڭلار دەپ، مانا 11-ئاينىڭ 1-مۇ، ئاشتا تۇتۇپ كەتتى. تۇتۇپ كەتتى، مەن غۇلجىدا قاپ قالدىم. غۇلجىدا قالىپ، چوڭ قىزىم ئىچكىرى، خىتاينىڭ ئىچكىرى گۇاڭجۇدا نېمە، مەكتەپ پۈتتۈرۈپ كەلگەن چوڭ قىزىم. ئوقۇپ، داشۈەن پۈتتۈرۈپ كەلدى. ئىككىنچى قىزىم ئاشۇ چەتچالدا 8-يىللىقمۇ، 7-يىللىق ئوقۇۋاتقان. ئۇنىڭدىن كېيىن ئوغلۇم 3 ياش، 3كە كىرمىگەن، 2.5 ياشمىكەن، ئاشۇ بالا بىلەن قالدىم. قالىپ، ئانچە-مۇنچە سودىلارنى قىلىپ، قالغان سودىلارنى بۇنى ئەكىرىپ كەتكەندىن كېيىن بىز يوشۇرۇن ساتىمىز. مىسال، سوپۇن قازانلارنى ئوچۇق ساتايلى دېسەك، غۇلجىدىكى خۇارى، ئاۋۇ قازاق بازار، ئاۋۇ پەشلەپكىلەرنى ھەممىنى يىغىۋەتتىغۇ، قازاقىستاندىن كەلگەن ماللارنى ساتمايسەن دەپ. بىز يوشۇرۇن تۈمبىلىتىپ، تاغلارغا ئاپىرىپ ساتىپ، نانىمىزنى تېپىپ يەپ، ئاشتاق قىلىۋاتساق، 2017-يىلى، 2017 ئاۋۇ كىرىپ كەتتى. 1-ئاينىڭ 1 كۈنىمۇ ماڭا بىر ئۇقتۇرۇش قەغەز كەلدى. ئۇ قەغەزلەرنىڭ ھەممىسى بار. چەتچال ناھىيەسىدىن بىر قەغەز كەلدى. ئۈچ-تۆت ساقچى بار. سەكسۇمۇنىڭ بايىقى دېگەن يېركىنتاي، ئۇلبوسۇن دېگەن ئاياللار، ساقچىلار بار، كىرىپ كېلىپ، كەچكىدە ماڭا، ما پۇلنى تۆلەيسەن، جەرىمانە دەپ مۇنداق بىر قەغەز تامغا باسقان. چەتچالنىڭ تۇغۇت بۆلۈمىدىن كەپتى دەپ بىر قەغەزنى بەردى. ما پۇلنى تۆلىمىسەڭ، بىر ھەپتىنىڭ ئىچىدە ساڭا ۋاقىت بېرىمىز، يا 3 كۈن، ئۇنى ئۇزارتسا بىر ھەپتىنىڭ ئىچىدە ما پۇلنى تۆلىمىسەڭ، سەن لاگېرغا ياتىسەن، ئەرىڭ بولسا كىرىپ كەتتى، ئەمدى سېنىڭ يېرىڭ چىقالمايدۇ، ئەمدى سەن مانا ئۈچ بالاڭنى تاشلاپ، سېنىمۇ ئەكىرىمىز، ما پۇلنى قانداق قىلساڭ شۇنداق قىلىپ تۆلەيسەن دېدى. مەن شۇنى قورقۇپ يىغلاپ، بىر كۈن يىغلىدىم، قوشنىلىرىمنىڭ ھەممىسى ئۇيغۇر. غۇلجىدا بىلىسىزغۇ، ئەمدى بىر ئىككى قازاق سەميا، ھەممىسى ئۇيغۇر، قوشنىلىرىمىز ھەممىسى ياخشىدا، بىر يىغلىسام ئۇلار كېلىپ، يىغلىما، بىر نېمىسى بولۇپ قالار، تۇغقانلىرىڭغا ياردەم سورا دېدى. بىرسى ماڭا گۆش ئەكىرىپ بېرىدۇ ئۇيغۇر قوشنىلىرىم، بىرسى سۈت ئەكىرىپ بېرىدۇ، ماڭا يولدىشى كىرىپ كەتتى دەپ. ئۇلارنىڭمۇ بىچارىلەرنىڭ ھەممىسىنىڭ ئۆيىدىن بىردىن ئادەم كىرىپ كەتكەندە. ئانىڭدىن كېيىن سەن يارىڭ جانىڭنى باقىۋاتساڭ، ما قەغەز كەپتى دېدى. بىر ھەپتىگىچە مەن قانداق پۇل تاپىمەن دېدىم. شۇنىڭدىن كېيىن بىر تۇغقىنىمىزدىن قەرز ئېلىپ سوراپ، ئانىڭدىن سوراپ، بىر ھەپتىگىچە تېپىپ، ئانى شۇ چەتچال سەكسۇمۇلدىكى جاڭا تۇغۇت بۆلۈمىگە كەلدىم. كېلىپ، شۇنىڭدىن كېيىن مانا بەردىم. بېرىپ، مەن پۇلنى دېسەم، ئۇ پۇلنى ئالغاندىن كېيىن قول قويدۇرۇپ نېمە دەيدۇ؟ سەن ئوقۇيسەن دەيدۇ. ھە، ئوقۇيسەن دېدى. نېمىشقا ئوقۇيمەن مەن؟ مەن پۇلنى بەردىمغۇ دېسەم، ئەمدى سەن كۈيئوغلۇڭ ئوقۇ، كۈيئوغلۇڭ لاگېردا ياتىۋاتىدۇ، سەن كۈيئوغلۇڭغا نومۇر توپلاپ بەرسەن. بىر كۈندە 100 نومۇر ئالساڭ، سېنىڭ كۈيئوغلۇڭ ياخشى بولىدۇ. سەن 100 نومۇر ئالالمىساڭ، كۈيئوغلۇڭنىڭ نومۇرىنى تارتىمىز، كۈيئوغلۇڭنى كېسىۋېتىمىز دەيدۇ. ئانىڭدىن كېيىن غۇلجىدىن سەكسۇمۇلغا بارىپ كېلىپ، ئەتىگەن كېتىمەن، كەچتە كېلىمەن، ئاشتاق قىلىپ بارىپ كېلىپ ئوقۇدۇم. ئوقۇغاندا ئەمدى كەي كۈنى پۇلۇم بولىدۇ. قوشنا قولۇم بالىلىرىمغا قاراپ قالدى. چوڭ قىزىم ئىشلەي دېسە، ئۇ بالىلارغا قارايدۇ. ئىككىنچى قىزىم ئوقۇۋاتىدۇ، كىچىك بالام قارايدىغان يەر يوق. ئاشۇ قىينىلىپ بارىپ كەپ بىر ئايدەك ئوقۇدۇم، پۇلنى تۆلەپ بولغاندىن كېيىن. بىر ئايدىن كېيىن ماڭا ماۋۇ غۇلجا 20 خاڭ دەپ قويىمىز. دۇڭمالا 20 خاڭ دېدى. ئاشۇ يەرنىڭ ساقچىلىرى كەپتۇ. ماندا، ماندا بىر پۇلېموتلىرى بار. ئۇيغۇر بالىدىن ئىككىسى، بىر ئۇيغۇر ئايال، ئىككى خەنزۇ ئايال، بىر قازاق ئايال، ئۆزىمىزنىڭ. ئاشۇلار كېلىپ، ما ھويلىدىن چىقىپ كەتسە، دېدى. ئەي، نېمىشقا چىقىپ كېتىمەن مەن، دەپ سۆيتتۈم. دېسەم، سەن تېررورچى، سېنىڭ يولدىشىڭ تېررورچىكەن. سەن گۇمانلىق خوتۇن، گۇمانلىق ئايال دەپتە. ئۇ قانداق دېسە، مەن ئاشۇ شېنفېنجاڭدا ئاشۇ يەرنىكى تەكشۈرىدىغۇ. ئاشۇ ۋاقىتتا مەن شېنفېنجاڭنىڭ قىزىمنى ئاپىرىپ، ماندا نېمىگە تەكشۈرسە، مېنى بىر شىرىلداپ، شىرىلدايدىغۇ، شىرقىرايدىغان قىلىپ قويۇپتۇ. شۇنىڭدىن كېيىن، ۋاي، سېنىڭ سېمياڭدا ئۆگىنىشكە كىرگەن ئادەم باركەن، سېنىڭ ئاپاڭنى تەكشۈرىدۇ، تەكشۈرۈش كېرەك ئىكەن، گۇمانلىق دەپ، ئاشۇ چېكىت قويۇپ قويۇپتۇ. ئاندىن كېيىن مەن ما يەردىن چىقىپ، ئۆزۈڭنىڭ يېزىڭغا بارساڭ، ئاشۇ يەردە سېنى تەكشۈرىدۇ دەپ. ئۇ ۋاقىتتا ئۇنتۇمىسام، 2017مۇ، 17. ئاقپان ئاي، 2-ئاي، سوغۇقتا. 3 كۈن ۋاقىت بېرىمىز، ما ئۆيدىن كۆچۈپ چىقسا دېدى. ۋاي، نەگە بارىمەن دېسەم، كېتسەڭ كەتمىسەڭ، بىز ما يەرگە ئولتۇرغۇزمايمىز. بولمىسا سەن ما غۇلجىنىڭ نېمىسىگە، لاگېرغا كىرگۈزۈپ كېتىمىز. سەن تەكشۈرىدىغان گۇمانلىق ئايال، ما غۇلجىدىن ئاتلاپ سەكسۇمۇلغا، ما ياقلارغا چىقمايسەن دېدى. شۇ كۈندىن باشلاپ كۈنىگە مېنىڭ دەرۋازامنىڭ ئالدىدا بىر ساقچى ماشىنىسى بىلەن كېلىپ تۇرىدۇ. مەن سۈتكە ماڭىمەن، كوچىدا كۆكتات ئەكېلىمەن دەپ، قالىپ بولغاندىن كېيىن چىقىمىز ئەكېلىمىز. ئاشۇ بالا ماشىنىدىن چۈشمەي مېنىڭ دەرۋازامدا تۇردى. ھەممە قورقۇپ كەتكەن ئۇيغۇر قوشنىلار بار، قازاقلار بار، بۇ نېمە دېگەن سۇمدۇق، سەن نېمە قىلىپ قويدۇڭ دېدى، ئۇقمايمەن دەپ. قورقۇپ كېلەلمەيدۇ قېشىمغا. ئاياقتىن سالاملىشىپ، ئالسىراپ يۈرىدۇ، ئاشۇنداق دەپ. ماڭا كۆرسىتىدۇ، ئانىڭدىن كېيىن سوغۇقتا نەدىن يېتەپمەن؟ دەپ 8 سومدا بىز. بۇ قاياققا بارمايمەن، بۇ ياققا ئەمدى نوپۇسۇم 8 سومدا ئەمەسمۇ؟ چىقىپ كەتسە دېدى. 2-ئاينىڭ 22-كۈنىمۇ، ئەيتېۋۇر، بىر ھەپتىمۇ 10 كۈننىڭ ئىچىدە بىز 8 سومدىن بىر ياغاچ قۇلاپ كەتكەن بىر ئەسكى ئۆينى ئاشۇ دادۈيدىكىلەر تېپىپ، ئاشۇ يەرگە مېنى سوغۇقتا بالىلىرىم بىلەن ئاشۇ يەرگە يۆتكەپ كەلدى. يۆتكەپ كېلىپ، ئاشۇ يەرگە ئولتۇردۇم. ئولتۇرۇپ، يامغۇر ئۆتىدۇ، قار ئۆتىدۇ، سوغۇق ئۆيلەردە ئولتۇرۇپ، ئاشۇ دۇڭشىدا قازاق ئاياللار بىلەن ئۇيغۇر ئاياللار تۇڭگان ئاز ئەمدى. ئانىڭدا بالا تۇغقان بىزدە. مىسالى، ئارتۇق تۇغقان دەيدۇ. ئۇنىڭدىن كۈيەۋ لاگېرگە كىرىپ كەتكەن. ئۇيغۇر ئاياللارنىڭ يولداشلىرى ناماز ئوقۇغان دەپ، ئۇلارنىڭ 20 يىللىق، 25 يىللىق بىر ئۆيدىن ئىككى دادا بالا ئىككىسىنى كېسىۋاتقان ئاياللار. ئاشۇلار ھەممىمىز بىر ئوقۇدۇق. مېنىڭ يېنىمدا رەيھان بەيگۈل دېگەن ئايال ئولتۇردى. ھازىر مۇشۇنىڭدا گەپلىشىپ تۇرىمىز. ئاشۇ ئىككىمىز بىر پارتىدا ئولتۇردۇق. يىغلايدۇ دەيدۇ، بالىسى بىلەن يولدىشى كېسىلىپ كەتكەن ھەمدە بىر نېمىسى بولار. مەن جۇمۇ 2.5 ئايلىق بالا بىلەن، 2.5 ياشلىق بالا بىلەن قاڭغىراپ ئولتۇرغان ئۆيۈمنى كۆرەمەن، قۇلاي دېدى. دەپ قويىمىز. ئەنە ئۇ كۈنلەرنى دېسەك، بىر كىتاب بولىدۇ مانا. بېشىمدىن جىق ئىشلار ئۆتتى، ھازىر ئاغرىقچان بولۇپ قالدى. ئاشۇندىن كېيىن ئاشۇ يەردە ئوقۇدۇق. ئەتىگەن كېتىمىز، كىرىپ، گۇڭشېنىڭ ئىچىدە ئوقۇيمىز. ئوقۇغاندا مۇنداق بىر كامېرا قويۇپ قويىدۇ، تېلېفوننى يىغىۋالدۇق. ماڭا يولدىشىم ئاياقتا لاگېرنىڭ ئىچىدە سولىنىۋاتىدۇ. ئۆيۈڭدە پۇلنى كىم تاپىدۇ؟ ما قورساقنى قانداق باقىدۇ؟ بۇنىڭ چوڭ قىزى بولسا ئىككى، مېنىڭ چوڭ قىزىم ئىشلىيەلمەيدۇ، بالىنى قارايدۇ. ئىككىنچى قىز ئوقۇۋاتىدۇ، بۇلارنىڭ ئۆيىدە ئىشلەيدىغان ئادەم يوق، پۇلنى قانداق قىلىدۇ، ئويلىمايدۇ ئۇلار. مەن دېدىم، بۈگۈن قورساققا نېمە يەيمىز كەچتە؟ كۈندۈز ئوقۇيمەن مەن، پۇل يوق ھازىر. مېنى بېقىۋاتقان يولدىشىمنى بىكاردىن بىكار سىلەردىن پۇل سورىمىدى، سودا قىلىپ بېقىۋاتقان يولدىشىمنى ئەكىرىپ كەتتىڭلار. رۇخسەت بېرىڭلار، مەن بىر ئىشلەپ پۇل تاپاي دېسەم، يوق. قانداق قىلساڭ شۇنداق قىل، سەنلەر چوقۇم ھۆكۈمەتنىڭ مانىسىغا بويسۇنىسىلەر. بويسۇنمىساڭلار، سىلەرنى، سىزنىمۇ كىرگۈزۈۋېتىمىز ئاشۇ. ئوقۇيمىز، ئوقۇپ ئەتىگەن كېتىمىز، چۈشتە كېلىمىز، بىر چۈن چايىمىز، ئۆزىمىز تەييارلاپ ئىچىمىز. بالا يىغلاپ قالدى، چۈشتىن كېيىن بىر كۈنى بالام قىزىپ ئاغرىپ، تۇغقانلار كېلىپ، قوشنىلار كىرىپ، دوختۇرخانىغا ئاپىرىپتۇ، 40تىن ئاشىپ كېتىپ. ئۇ ئۆلۈپ قالغانغا قارىمايدۇ، ئۇ سەن بالاڭ يىغلاپ ئۆلۈپ قالامدۇ، قورسىقىڭ ئاچمۇ. چۈشتە كېلىمىز، كەچتە يوشۇرۇن يىغىن ئاچىدۇ. كەچتە. مەندەك شۇ كۈيئوۋىمىز ئاشۇ قىلمىشكەر بولغان. ئاشۇ ئۇيغۇر ئاياللارنىڭكى يولداشلىرى بەش ۋاق ناماز ئوقۇغان دەپ ئاشۇ كېسىۋەتكەنلەر. ھەممىسى شۇ قازاق بىلەن ئۇيغۇردا مانا ئىچىدە. تۇڭگان ئانچە-مۇنچە بار. ئاشۇ خوتۇنلار، ئانچە-مۇنچە ئەرلىرى بار. كەچتە يىغىن دەيدۇ، سەرشەنبە كۈنى. ئىشىك دېرىزىنى تاقىۋېتىدۇ، چاچچال ئاۋداننىڭ چوڭ نېمىسىدىن بىر چوڭ باشلىق كەلدى. ئولتۇرۇپ ئاپ ئۇيغۇر ئاياللار بىلەن قازاق ئاياللارنى تىللايدۇ. سىلەر ئوڭمايسىلەر. سىلەر مۇشۇنداق، مۇشۇنداق ئوقۇما دېسە ناماز ئوقۇپ، خۇدايىم بار دەپ، خۇدايىمغا ئىشەنمەڭلار. ئاللا بولسا سىلەرگە نان تاپىپ بەرسە بولمامدۇ؟ ھۆكۈمەتكە ئىشىنەڭلار دەيدۇ. سونا بىز ئىچىمىزدىن دېدۇق، خۇدايىمغا ئىشەنمەي، سىلەرمۇ ئۆلەرسەن دەيمىز، چىقىرالمايمىز، دەپ چىقارساق ئېتىۋېتىدۇ ئۇلار. دېسە، ئولتۇرىمىز، قاباقنى تۈرۈپ ئولتۇرسا، سەن قوشۇلماي ياتامسەن دەيدۇ. ئۈندىمەيمىز. ئاشۇ دەيدۇ، ياغلىقلىرىڭنى ئېلىۋەت بېشىڭدىكى. ما پۇتۇڭغا ئىشتان كىي، ئۇزۇن كۆينەك كىيمە. ما بېشىڭ مانداق ياغلىقلىرىڭنى تاقماي، ما چېچىڭنى بۇدۇرغىتىپ، ئاشۇ خەنزۇچە كىيىم كىيگۈزدىغۇ بىزگە. خەنزۇچە گەپ قىلسا، ئۆيۈڭگە خەنزۇچە تاماق يېتىشسە دەپ، بىزنىڭ ئۆيدە بىر ئەر، خەنزۇ ئەر بىلەن بىر ئايال قويۇپ قويۇپتۇ-دە، ئەمدى ئۇ ئەرنى ئالماشتۇرۇۋەتتى، مەن ئۆيۈمدە تاماق ياتقۇزمايمەن دېدى. بىر ئايالغا ئالماشتۇرۇۋەتتى. بىردىن ئەردىن خەنزۇدىن قويىدۇ. بىزنىڭ ئۆيدە ياتىدۇ، مېنى تەكشۈرىدۇ. ھاجەتخانىغا كىرسەم ئاياققا قاراپ تۇرۇپ، كوچىغا چىقسام قاراپ تۇرۇپ، جىنسىدە مەخسۇس بىرگە ياتىدۇ ئۇلار. ئاشۇنداقلارنى قىلدى. ئاندىن كېيىن ئاشۇ ئوقۇپ ئولتۇرساڭ، ئانچە-مۇنچە ئۆيۈڭنى، بالىلىرىڭنى ئويلاپ كېتىپ قالساڭ، شىشاڭتۇدا غۇلجىنىڭ ئادەملىرى مانا شىشاڭتۇنى كۆرۈپ تۇرىدىكەن، ئالا دەيدۇ. خوتۇن نېمىشقا بېشىنى تۆمەن قارىتىپ ئولتۇرىدۇ؟ بېشىنى كۆتەرسۇن دەيدۇ. ئىدىيەسىدە دەيدۇ، ئىدىيەسىدە. سىشاڭ يۈرىدى دەيمەن، ئاشۇ ئىدىيەسىدە مەسىلە بار، ئاشۇلارنىڭ. ئاشۇ كۆزى مانداق ئېكرانغا قاراپ ئولتۇرسۇن دەيدۇ. شۇنىڭدىن كېيىن بىز ئەنە خىتاي تىلىنى گويۈ تىل دەيدۇ، ئاشۇنى يازىمىز. يازىپ، ئوقۇپ، سورىسا جاۋاب بېرىپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇ گۇڭشېلاردا ئوقۇدۇق. پۇلنى قەرز ئېلىپ تۆلىدۇق. يولدىشىم بولسا لاگېرنىڭ ئىچىدە ياتقان. ئاشۇ قىينالىشلار بىلەن پۇلنىمۇ بەردۇق، ئەمدى ماۋۇ قەغەزلىرىممۇ تولۇق قولۇمدا. دوختۇرخانىدا قاي ۋاقىتتا چۈشۈرۈۋەتكەن، پۇلنى قانداق سالغان، قانداق جاپالارنى كۆرگەن، ھەممىسى ئىسپاتلىرىم تولۇق مۇشۇ. يولدىشىم لاگېردىن چىقتى، بۇمۇ ئاغرىپ، 2017، 2018 چىقمىسا؟ 16 كۈنى ئۆزۈم چىقىرىپ كەلدىم. بۇ لاگېردىن چىقىشتىن بۇرۇن ياتاي دوختۇرخانىدا قۇتقۇزۇشتا ياتقان ئادەم بۇمۇ. ياتىپ ئۇنىڭمۇ پۇللىرىنى قەرز ئېلىپ ئۆزىمىز تۆلىدۇق. پۇل تۆلەتكەن، ئاشۇ لاگېردا ما دوختۇرخانىلاردا تۆلىگەن، مانىڭ دوختۇرخانىدا قانداق-قانداق ئاغرىق، توققۇز تۈرلۈك كېسەل بىلەن چىقىدىغان. بۇنىڭمۇ ۋاقتىدا ئۆزۈم يۈگۈرگەن. ئۆزۈم چىقاردىم، ئۆزۈم قارىدىم، ئۆزۈم ئاياققا چىقاردىم، قولۇمنى قويۇپ بەردىم ئۇلارغا. قازاقىستانغا چىققاندىن كېيىن ھەم سىزگە ئۇنتۇپ كېتىپتىمەن. مەن ئەتە چىقىمەن، كېتىمەن دېگەن پاسپورتۇمنى بەرگەندە كەچتە ماڭا چاقىرىۋالدى ئۇلار. 8 سېموندىكى چاقىرىپ ئېلىپ، بىر ئۇيغۇر ئايال كەلدى غۇلجىدىن بىزگە. گۇڭزوزۇ بولۇپ كەلدى-دە. ئاشۇ ئايالدا غۇلجىنىڭ ئىككى باشلىقى بار، شەپچانىڭ، 8 سېموننىڭ گۇڭشىنىڭكى تۆت باشلىق ئىشىكنى تاقاپ تۇرۇپ، مانداق سۈرەتكە تارتىۋالدى مېنى. ما كۆزنىڭ بىر نېمىسىنى ئالىدىكەنغۇ ئۇلار. مانداق قارىتىپ بىر نېمىنى ئالىدىكەن ما كۆزۈمنى. ئاندىن كېيىن ئاۋازىمنى ئالدى. ئۈچ رەت ۋارقىراڭ دېدى، ئۈچ رەت ۋارقىرىدىم. قولۇمنىڭ بارمىقىمنىڭ ئىزىنى ئالدى. مانداق قىلىپ. ئاندىن كېيىن ئولتۇرغۇزۇپ قويۇپ، ماڭا دېدى، ماياقتىكى بولغان ھەممە ئىشلارنى سەن بىلىسەن دېدى. سەن يولدىشىڭا نېمە قىلىپ ئاغرىپ قالغاندىن كېيىن ئامال يوق ئەۋەتتىك. بىراق ما ئىشلارنى ئۇ ياققا بارغاندىن كېيىن ئۇ ياقلاردا ئانچە-مۇنچە بىر نېمە سورىسا، ھەرگىز ئۇقمايمەن دە. دېدى. ھە، بوپتۇ، ئۇقمايمەن دەپ مەن قولنى قويۇپ بەردىم. مانداق دېمىسەم، ئەتىسى مېنى قورغاستىن ئۆتكۈزمەيدۇ. ھە، مەن دېمەيمەن، بوپتۇ، دېمەيمەن. ئۇلارنى تونۇمىسام، مەن يولدىشىم ئۆلۈپ كەتمىسۇن دېدىم. بۇ گەپلەرنى يا يولدىشىڭ يا سەن دەپ قالساڭ، بىز قازاقىستاندا تۇرغان يېرىڭدىن ما بېشىڭغا قارا قالپاقنى كىيگۈزۈپ، بىز ماياققا ئاپ كېلىۋالىمىز دەپ ئاشتا دېدى ماڭا. بىر كۈن بۇرۇن چاقىرىپ ئاپ بىر يىغىن ئاچتى، ئاشتاق قىلىپ ماڭا ئالا. ماڭا بىر سۇھبەتكە چىقىرىپ، دۇنياغا چىقارغۇزدىم مەن. قورقمايمەن، يالغان دېمىدىم مەن. يالغانچىلىق بولسا قورقىمەن، يالغانچىلىق ئەمەس، ھەممە چىنلىق، مەن يۈرىكىمدىن چىقىۋاتقان سۆز دەپ چىقارسام، ئاكاملارنى تۇتۇۋاپتۇ. گۇڭشىغا ئەكەپ تىزىپ قويۇپتۇ. ئاكامنى، ھەدەمنى، يېزىلىرىمنى، ما يولدىشىمنى، تۇغقانلىرىمنى ئەكەپ، بۇنىڭ بىر سىڭلىسى ئۆلۈۋالىمەن، بىنادان خىزمەت ئىشلەيدۇ ھۆكۈمەتنىڭ. سىلەر ئاشتاق قىلىپ دەيدۇ. ۋاي، مەن چىنلىقنى دەۋاتىمەن، مەن ئازابنى مەن تارتتىم. ھازىر ھېچنېمەم يوق مېنىڭ. ئىككى تال مانا، ئىككى تال جەيدەمنى سالىپ، قازاقىستاندا كىم كۆرۈڭنىڭ ئۆيىدە ئولتۇرۇۋاتىمەن مەن ھازىر. ئانىڭ ئۆيى بوش بولسا، ئا ئۆيگە، ما ئۆيدە مەن. ئاشتاق بولۇپ، ھەممە زىياننى كىم كەلتۈرىدۇ؟ مۇشۇ ئاغرىقنى كىم كەلتۈرىدۇ؟ مېنىڭ بالامنى كىم ئۆلتۈرىدۇ؟ ئاشۇ ئۈچۈن مەن ھېساب ئالىمەن. مەن يالغان قىلمىدىم. ئاشۇ ئۈچۈن گەپ قىلىۋاتىمەن. سىلەرگە تېگىشمەيدۇ دېسەم، ئو، چىقما دەپ يىغلاپ. بىر كۈنى مېنىڭ ئاكام بېشىمدا بار گېپى. سېنى ئەتە-ئۆگۈن بارىپ، قانسۇلار ماياققا ساقچىلار بارىپ، قەيەردە، مەن چونجۇدا مايەردە ئولتۇرىدىغان ئورنۇمنى بىلىدىكەن ئۇلار. ئاشۇ يەردە سېنى يولدىشىڭ ئىككىڭنىڭ باشىڭغا قارا قالپاقنى كىيگۈزۈپ، بىر تۈندە ئەپ كەلدى. دەيدۇ، ۋاي، ئەكەلسە ئەكەلسۇن دېدىم. ئەكېتىدىغان ئىشى بولسا ئەكەلسۇن، مەن يالغان دېگەن بولسام. مەن ئۇلاردىن قورقمايمەن دېدىم. دېسەم، ئاكاڭلار ئاشتا دەيدۇ. ھازىر ئۇلار ماڭا گەپلىشىشتىن قورقىدۇ. خىتاي يالغانچىلىقىنى ئاشكارا قىلىپ قويىدىغان بولدى. مەن تۇغقانلىرىم مانداق دېسە، مېنى تۇغقانلىرىمىز ئارقىلىق، نېمە، ئۆزىنىڭ ئېتىنى ئۆزىنىڭ مايى بىلەن قورۇۋاتىدۇ. مىسالى، ئۆزىمىزنىڭ تۇغقىنىمىزنى ئۆزىمىزگە ساۋاتىدۇ. مىسالى، بىز، ماڭا ئۆزۈمنىڭ ئاكامنى، ئىنىمنى ساۋاتىدۇ. ئانىڭكى يالغان دېسە، سوتتا يېڭىلىدۇ دەيدۇ. بۇ چىنلىق دېگەن قاچاندا چىنلىق؟ ئاكامغا دېدىم، سەن مەن بىلەن لاگېردا، سىرتلاردا يۈرگەندە ئۆيۈمگە كېلەلدىڭمۇ؟ بېتىمگە قاراپ، سىرتتىن مانداقلا ئامانلىشىپ، سالاملىشىپ قويۇپ كېتىسە، ئۆيگە بىر تۇغقان كېلەلمەيدۇ. نېمىشقا؟ ئۆيۈمدە ساقچى تۇرسا، ئۆيۈمدە كامېرا تۇرسا، ئەتىگەندىن كەچتە يېنىمدا بىر ساقچى ماڭىۋاتسا، قانداق كېلىدۇ ئۇلار؟ سەن ھەممە ئىشنى ئۇقمايسەن. مەن باقىتئەلى تۈرمىدىن چىققانچە مېنىڭ بىلەن بىرگە يۈرگەن ئۇلچات دېگەن بىر ئايال بار. ئاشۇ ھەممە ئىشنى بىلىدۇ، خىزمەتكەردە. ئۇ دېدىغۇ، ئەمدى سەن جاپاغا شۇنداق چىدىدىڭ، ئاتى ياخشى بولدى دېدى. ئۇ ماڭا يان باسىدۇ. ئۇ ماڭا يان باسسا، ئۇنى ئىككى رەت خىزمەتتىن دوكلات ياساتتى ئۇنىڭغا. سەن ئاشۇ ئايالغا، ئۇ گۇمانلىق ئايالغا سەن يان باسىۋاتىسەن. سېنىڭ ئۇنىڭ ئىشلىرىنى ياشۇرۇۋاتىسەن دەپ، ئۇنى ئىككى قېتىم خىزمەتتىن تەنقىد ئەشىتتى. ئاشۇ ئايال ھەممە ئىشىمنى بىلىدۇ مېنىڭ. قانداق جاپا تارتتىم، قانداق بولۇپ كۈنلىرىم، قانداق نان تاپالماي قالغان كۈنلىرىم بولدى. ئاشۇ ئۆينىڭ ئاغاچ چۈشۈپ كەتكەندە، مەن ئاشۇ ساقچىلارنى چاقىرىپ، ما ئۆينى كو، ما 2.5 ياش قالدى. مانا ئاستىدا قالىدىغان بولدى، ما 20 ياشلىق قىز نېمە ئىشلەپ بەردى دېسەم، مەن ما رۇخسەت بەر، مەن ئوقۇماي تۇراي. بىر ھەپتىدىن كېيىنكى مەن ئۆزۈممۇ بۇرۇن ئوقۇپ بولغان بۇ ئۆينى ئوقۇيمەن، ئوقۇمەن، ساياسەتنى ئوقۇمەن، خەنزۇ تىلىنى ئوقۇمەن. بىراق ھەم قايتىلاپ بىرىنچى يىللىقنىڭ بىر نېمىسىنى ئوقۇتۇپ، يالغاندىن ئوقۇتقانچە بولدىغۇ، بىز ئۆيدە تۇرۇپلا ئېيتىپ بەرسەكمۇ دېسە، يوق، بارىسەن. ئۇلارنىڭ مەقسىتى ئەشەگە تۇرغۇزۇپ قويۇش بىزنى. ئەكىرىپ. پۇتلىرىنى مانداق قىلىپ، چىدەك قىلىپ، ئىككى تاياق بىلەن مانداق قىلىپ، دۈمبىسىدىن ئۇرۇپ ئاپ چىقىپ تاشلىغان ئادەم. ئۆزۈم بولسام ماياقتا نان تاپالماي قىينىلىپ ئاشتاق قىلىۋاتقان. ئانىڭدىن كېيىن بۇنى قاراپ، ئەيتە، چېچىغا ھامان نەرسىنى ئەيتە، بىر ئىش بولدىمۇ ئەيتە، ئاياغ ئاستىدىن 10-ئاينىڭ 17سىدە چىقىرىپتۇ. چىقىرغاندىن كېيىن، بىز ماياقتا ئىشلىرىمىز بار، ئۆلۈپ كېتىدىغان بولدۇق، پۇللىرىمىز بار دەپ، مەن يولدىشىم بىلەن چوڭ قىزىم چىقسۇن دەپ مەن ئىلتىماس قىلدىم. ماياقتا مەن قالاي، يولدىشىمدىن ھەر قانداق ئىش چىقسا، بۇ خىتايدا مەيەردە مەن قالاي، قازاقىستانغا بارىپ، ئارتۇقچە گەپ قىلسا، بىر ئىش چىقسا بولدى، مېنى تۈرمىگە سولاڭلار، مەن ئورنىدا تۈرمىگە ياتاي، دەپ، شۇ ئىككى بالام بىلەن مەن قولۇمنى قويۇپ بېرىپ، مەن چاپچالنىڭ ساقچىلىرىنىڭ ئالدىدا چوڭ قىزىم بىلەن مانا بىر ئايلىق رۇخسەت بىلەن قازاقىستانغا چىقىرىۋەتتىم. چىقىرىۋەتىپ، ئانىڭدىن كېيىن 2019، 7-ئايدىمۇ، 8-ئايدىمۇ مانىڭدىن ماڭا قەغەز كەلدى. 9-ئايدا ئاغرىپ، قان قۇسۇپ ئالمۇتىدا. بىر نېمىنىڭ تومۇرى ئۈزۈلگەن دەپ، قان قۇسۇپ ئالمۇتىدىن قەغەز كەلىپ، ئۇنى ياكى يېزىدىكى ئۆزىمىزنىڭ دوختۇرخانىدىن ئادەملەرگە بېرىپ، ساقچىلارغا بېرىپ يۈرۈپ، مەن بىر ئايلىق رۇخسەت بىلەن مېنىڭ تۇغقانلىرىم مېنى چىقاردى. بىر ئايدىن كېيىن كەلسۇن دەپ، بىز ئىككى تال سۆمكىگە كىيىمىمىزنى سالىپ، ئىككى بالامنى ئەۋەتمەيدۇ. مەن دېدىم، ماياقتا ھېچكىم قارىيالمايدۇ بىزنىڭ بالىلارنى. مەن بارىمەن، يولدىشىمنى كۆرىمەن، ئۆلۈپ كەتسە قانداق قىلىمەن، باراي، دەپ ئىككى بالامنى ئالىپ، 2019-يىل 11-ئاينىڭ 6-كۈنى بىر ئايلىق رۇخسەت بىلەن ماياققا ئۆتتۈم. ھېچقانداق نەرسە ئالغۇزمىدى ساقچىلار. قورغاسقا كەلگەندە ھەممە خەقنى ئۆتكۈزۈۋېتىپ، مېنىڭ مانا شىنفېنجېڭنى، جاڭ ئازاماتلىق كۇۋاھلىقىمنى تاق چىرقىراپ، ئەشۇ يەردە ھەممە ئىككى سومكامنى تارتىۋالىپ، ساقچىلار سائەت 10غىچە تەكشۈرۈپ تۇرۇۋالدى. تەكشۈرۈپ تۇرۇۋالىپ، مالىغا ئۇرۇپ تېلېفوننى. ھوم بولۇپ كەتتى، ئىككى بالا دېگەن توڭلاپ كەتتى. مەن ھېچنېمە قىلمىدىم دېسەم، سەن مانا گۇمانلىق ئىكەن، دەپ ئاپتوبۇسلارنى كېتىرىۋېتىپ، قورغاستا تۇتۇۋالدى. سائەت 12دىن كېيىن ئۆزۈمنىڭ يېزىدىكى ئادەملەرگە تېلېفون ئۇرۇپ يۈرۈپ، ئالا بولدى، بارىپ كەلسۇن، بىر ئايلىق رۇخسەت بىلەن ئەۋەتتۇق دەپ، سائەت 10لاردا قازاقىستانغا ئەرەن ئۆتتۇق مۇشۇ. كەلگەندىن كېيىن ھەم قازاقىستانغا كەلگەندىن كېيىن ھەم يەنىكى ئانچە-مۇنچە ئەمدى ياخشى ئەمدى ئەيتەۋېرە. بىر كۈن ئاغرىمىز، بىر كۈن ياخشى بولۇپ ئۆتۈۋاتىمىز. ئاشۇنداق بولۇپ، ئەمدى ئۇ سوتقا چىقىپ، سوتقا چىق دېسە، ھەممە ئىسپاتىم تولۇق. مەن ھازىر قىسقارتىپ ئايتتىم سىزگە. دېسەك، ھەممە جىق ئىشلار كۆپ، يەنى بېشىمىزدىن ئۆتكەن. ئاشۇ ئوقۇغان ئاياللارمۇ بار، كۈندە گەپلىشىۋاتقان. كېسىلىپ كەتكەن، يولدىشى كېسىلىپ كەتكەن ئاياللارمۇ بار. ماۋۇ مەسچىتكە كىرىپ ناماز ئوقۇپ قويغان 70-80لىك شاللارمۇ ئاشۇ بىز بىلەن ئوقۇغان. بوۋايلار. بوۋايلارمۇ، ئاتىلار، بوۋايلارمۇ ئوقۇغان. ئاشۇلارنىڭ ھەممىسى ھازىر مەن بىلەن ئانچە-مۇنچە خەۋەرلىشىپ قويىدۇ. قورقىدۇ ئۇلار. ئاشۇنداق قىلىپ مۇشۇ ياققا كەلگەن. ئاشۇ ئوپېراتسىيە دەنساغلىقىم ياخشى ئەمەس، ئۈزۈكنى قويدى. ھازىر شۇ ھېلىقى دوختۇرخانىغا بارسام، ئۆسمە پەيدا بوپتۇ، ما كەۋدىڭىز ئاغرىيدىكەن، دەيدۇ. مەن بۇنى سوتتا ئوچۇققا چىقىراي دەپ، مانا تەكشۈرتمەي ئەمدى خىتايغا سوتقا ئوچۇقتا كۆرسىتەي دەۋاتىمەن. مەن يالغان ئەمەس ماۋۇ دەپ ئىسپاتنى كۆرسىتىپ سوتقا چىقاي دەۋاتىمەن. مەن ھەممە نېمىگە ئوچۇققا چىقىۋاتىمەن. بۇنى يوشۇرۇشنىڭ ھاجىتى يوق. بۇ بىزنىڭ ئاز سانلىق قازاق بىلەن ئۇيغۇرغا قىلىۋاتقان مۇشۇ زۇلۇمىنى پۈتۈن دۇنياغا كۆرسىتىش ئارقىلىق بىز بىر قازاق ئايال ھەممە ئاياللارنى مۇشۇ ئازابتىن قۇتقۇزۇش، بۇلاي ئېيتقاندا. بىزدەك ياشتىكى ئاياللار تۇغۇشتىن قورقىدۇ. بىزدىن كىچىك ئاياللار تۇغۇشتىن قورقىدۇ. خىتايدا نېمىشقا؟ ئۇلار تۇغۇپ قويسا ئاشۇدىن قورقىدۇ. بىر بالا بىلەن توختاپ قالغان. بىز بالا بىلەن، ئۇرپاق بىلەن ياشايدىغان. دۇنياغا نېمە ئۈچۈن كەلدۇق؟ ئۇرپاق ئۈچۈن كەلدۇق. ئاشۇ ئۇرپاقلار بىز ئۆلۈپ كەتسەك، كەينىمىزدە ئاشۇ ئۇرپاقلار يالغايدۇ. بىر جاننى تىرىك، قاندا قول خىتاي. بۇلاي دېگەندە قاندا قول. بىر جان تىرىك دۇنياغا كەلگەن، ئاللا ئۆزى ھەق ئۆلۈم بىلەن ئەسەنمەيدۇ. چاناپ ئولتۇرۇپ ئالغان ئادەمنى قانى جۈۋەنمەيدۇ. ئاشۇ مەن نەچچە يىل بولدى مۇشۇ ئىشىمگە بۆكۈپ، بۇلتۇرمۇ چىقمىغان، بىر يىل ئاشۇ ئويلاپ، ھەم مەن چىقاي ما سوتقا، ئىسپاتىمنى چىقىراي دەپ، مەن ئۇلارنىڭ دادۈيدىكىلەرنىڭ كۈندە ھېلىقىنى بېتىگىمۇ، ئۆزۈمنىڭ خىزمەتكارى بار، گەپلىشىپ تۇرغان، ئۇلارغىمۇ بېتىنى ئايتتىم. سىلەر مېنىڭ سېميامنى قۇرۇتۇۋەتتىڭلار. بىر ئادەمنىڭ قانىغا ئورتاق بولدۇڭلار. ئۇ دېگەن بىر جان، ئاللانىڭ بەرگەن جانىنى سىلەر قانداق قىل دېدىم. مەن سىلەرگە كۆرسىتەتتىم، يەرگە كۆرسىتىمەن دېدىم. ئۇنداق قىلما دەيدۇ. مەن قىلىمەن، كۆرسىتىمەن. مەن ئېيتىۋاتقىنىم ھەممە، خۇدايىم بار، مەن يالغان قىلمىدىم. بىر گەپنى يالغان قىلغان بولسام، ھەر بىر دېگەن گېپىمگە ئۆزۈم ئىگە بولىمەن دەپ ئاشۇ ئۆزلىرىگىمۇ دېگەن. سولىشىمنى سوتقا چىققانغىمۇ قورقمايمەن، ئۇلارغىمۇ ھەممە ئىسپاتلىرىمنى كۆرسىتىپ تۇرۇپ، سوتتا ئايغايلاپ، ئۇلار بىلەن بەتلىشىشكە تەييار.